پرون پدے وقت کے دا شیخ ادریس سے واقعہ پیخن شوا درس نباد من خبر انا للہ و انا الیہ راجعون بہوائی خدابہ و سروینا ضروری بھی چی کم مسلمانانو دا اللہ شریعت او نمانا نو پاہ عمل کے بعد سے عذابنا راجی نن علماء ولا بدی شی جاہلان ولا خی شی جاہلان سرے پیار دے او عالم سرے جکم دے بغض بخیلی دا دمرد خفقان خبرہ چی سڑے ہریانی کی دارالعلوم حقانیے چی پا پاکستان کے مائنات درسگاہ دے او گویا دا سی باو آئیو چی دارالعلوم دیوبند سالی دے او دا حاغی محدث شیخ الحدیث سر ظلم وشو دا ولی وشو دا دنو مسلمانانو دا قرآن و حدیث دا اللہ و دا رسول شریعت پسند کو پسند نکا نو پا عذابونو کی مبتلا شو دا دینا غٹ عذاب بسی چی دا ملک شیخ الحدیث سر ظلم کی گی شرعی نظام پکم ملک چرائشی مجال صدے سب جرتو کی دا چی چا جرتو کو دغسی پزرگاہ و نور علماء دا پدے بانے کی شرعی نظام نشتے شرعی نظام سر بیا تصور دے خبری نشی کے دلے بس اللہ تب سوال کو اللہ تخفوئی گے تچو سر سکیا غاؤکا منگ دا مولانا صاحب دا پارا دزر دڑکن دعا کو زمگا لکان پرون جنازے تا باقاعدہ رسید لیو اللہ پاک دے کم کسان چاہا ددی اہل و عیال دے اغیلا دے استقامت دعا کو اور شیخ صاحب یقیناً شہید شو اللہ دے اوبخ پرون دا شیخ ادریس واقعہ و شوا نرشہ دا تاور مزد دیر زیاد خپا شوا بے حسابہ ہر مسلمان با خپا شوی نو پتی 37 آیات نپاس ماحولی کر سالانہ ترجمہ یہاں تک ہوا دا سے لوئی واقعہ جوشی نظر کمزیت ترجمہ رسیدلی التلیق کو نو دے دے کہ ماں لکھو کو پتی 37 آیات مانے سالانہ ترجمہ یہاں تک ہوا اور شیخ ادریس صبح شہید کیے گئے انا للہ و انا الیہ راجعون بروز منگل 18 ذیقعدہ 1447 5 مئی 2026 اخر عاجز دا سندا سے واقعہ ہوشی نزو اولی کما دا بیا ریکارڈ پروتی دے بدبختا ستاگڑا سنگ منی چی تراغ لید وقتا تارا واغستا دا سے لختا اللہ اکبر ہائی بدبختا ستا خوخا نشوا ستا خوخا نشوا ستا خوخا نشوا اللہ دیتا کراغ اوکی چتا سنگا اکڑا دا معمولی کل نو اغل پر بد نشوا اخو شہید شو یقینی و قطعی شہید شو او دا شہید کم مقام دے غدبل چاند دے و تب سکائے نو چاچل اللہ قانون خواہ نکا دتا ہوا ہے تب سکائے بولو تب سکائے ستا خواہ نشو دا قانون دا شرع تب سکائے دا درخواست راکا شیخ الحدیث مولانا محمد ادریس شہید کے لئے دعائی مغفرت ایک طالب علم کا نانا فوت ہو گیا ہے
دا پرون زمنگا منچورہ کے او ملگرے وفات شو جنازے لے زتلو زمن کلی کی مستریانو کور کے واقعہ شوی دا بیلو کے اولو دعاو کہے سوک چمڑی دی ٹولو دعاو کہے بات ہوئی دے دعا نمانی اللہ دے ٹول مغفرت نصیب کی اللہ دے ملکی شریعت دا پارا غیبی اسباب جوڑ کی چمگا دا ظلمون بچ شو کم حضرات نری اوری دا چاسا جتون ضرورتون اللہ دے پورا کی منگ اخلاص سرا اوریدن کلو پارا دزر درکننا دعا کہو سوک جی اوری اللہ دے خوشحال ہے کی وصل اللہ تعالی علیہ